لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 3-ئاينىڭ 28-كۈنى. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. ماۋزۇغا دىققەت قىلىسىلەر دەپ ئىشىنىمەن، ۋەتەنداشلىرىم. H&M تەمىنلەش لىنىيەسى زورىۋاللىقى. 350 يۈرۈش جۇڭگو سودا نۇقتىلىرىنىڭ جاۋاب قايتۇرۇش ئىقتىدارى يوق. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شىۋېتسىيەدە تېز يېتىلىۋاتقان، ۋە كەچۈرۈڭلار، شىۋېتسىيەدە تېز سېتىلىۋاتقان H&M ماركىلىق مەھسۇلات ماركىسى نۆۋەتتە ئۇيغۇرىستان پاختىسىنى رەت قىلىش باياناتى ئېلان قىلىپ، 3-ئاينىڭ 24-كۈنى كەڭ خەلقئارادا كەڭ دىققەت قوزغىدى. بۇ ماركىلىق مەھسۇلاتلارنى جۇڭگو پۇقرالىرى بايقۇت قىلىش دولقۇنى قوزغىدى. H&M شىركىتى 1947-يىلى قۇرۇلغان. مونكى، كوس دەيدىغان ماركىلاردا مەھسۇلات ئىشلەپچىقىرىدۇ. ئاساسلىقى كىيىم-كېچەك، زىننەت بۇيۇملىرى. H&M شىركىتىنىڭ تەرەققىياتى كىشىنى چۆچۈتىدۇ. پۈتۈن دۇنيادا 3000 ئېغىز مەخسۇس سېتىش دۇكىنى بار. 28 دۆلەتكە تارقالغان. بۇ مەھسۇلاتلارنىڭ مۇھىم بازىرى گېرمانىيە، شىۋېتسىيە ۋە ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەردۇر. H&M ماركىلىق مەھسۇلاتلار چەت ئەللەرگە ئېكسپورت قىلىنىدۇ. جۇڭگو بازىرى ناھايىتى تېزلىك بىلەن كېڭەيتىلگەن بازاردۇر. H&M گۇرۇھى 2020-يىلى مالىيە يىلىدا پۈتۈن يەر شارىدا 74 يۈرۈش بازار ئېچىپ، 5018 ئېغىز دۇكان ئاچتى. جۇڭگودا 146 شەھەردە جەمئىي 445 ئېغىز دۇكان ئاچتى. H&M گۇرۇھى 2020-يىلى مالىيە يىلىدا جۇڭگو سودىسى 97 مىليارد 500 مىليون شىۋېتسىيە كرانتى، يەنى 74 مىليارد خەلق پۇلى سودىسى ياراتتى. H&M ماركىسى بىلەن جۇڭگودا سودا قىلىدىغان كىشىلەر 14 مىليوندىن ئاشتى. مۇشۇ ماركىلىق تاۋارلار ۋە مەھسۇلاتلارنى ئېلىپ سېتىپ، سودا قىلىۋاتقان جۇڭگولۇقنىڭ نوپۇسى 14 مىليوندىن ئاشتى، دېدى. جۇڭگودا 350 يۈرۈشلۈك زاۋۇت بۇ ماركا بىلەن ھەمكارلىشىپ مەھسۇلات ئىشلەپچىقىرىدۇ. جۇڭگودا 350 يۈرۈشلۈك زاۋۇت H&M شىركىتى بىلەن بىرلىشىپ مەھسۇلات ئىشلەپچىقىرىدۇ. H&M گۇرۇھىنىڭ ئۆزىنىڭ زاۋۇتى يوق. بۇ ماركىنىڭ مەھسۇلاتلىرى، كىيىم-كېچەكلىرى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا زاۋۇتلاردا ئىشلىنىدۇ. قالتىس شىركەتكىدە بۇ. دېمەك، زاكاز قىلىمەن، بۇيرۇيمەن، سەن زاۋۇت ئىشلەپ بېرىسەن، ھەم سەن ئۇنىڭغا جېنىڭنى باقىسەن، مەن سودا قىلىمەن. شىركەتنىڭ نوچىسى ئىكەن بۇ. 3-ئاينىڭ 24-كۈنى H&M شىركىتى بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. نۆۋەتتە جۇڭگودا 350 يۈرۈشلۈك زاۋۇت بۇ H&M بىلەن ھەمكارلىشىپ ئىشلەيدۇ. دېمەك، جۇڭگودا 350 يۈرۈشلۈك زاۋۇت مۇشۇ شىركەت ئۈچۈن، ئاشۇ شىركەتنىڭ زاكىسى توختام، زاكاز قىلىشى ياكى توختام تۈزۈشى ئارقىلىق جۇڭگونىڭ 350 دانە شىركىتى مۇشۇ شىركەتكە مەھسۇلات ئىشلەپچىقىرىدۇ. بېيجىڭ كىيىم-كېچەك ئىنستىتۇتىنىڭ 2018-يىللىق تەتقىقات ستاتىستىكىسىدا مۇنداق كۆرسىتىلدى. H&M يەر شارى تەمىنلەش سودىگەرلىرى ئىچىدە جۇڭگو تەمىنلەش سودىگەرلىرىنىڭ سانى بىرىنچى ئورۇننى ئىگىلەيدۇ. بۇنىڭ ئىچىدە پەنجىن ماركىلىق تەمىنلەش سودىگەرلىرى ئالتە تەمىنلەش سودىگەرلىرى، پەنجىن ماركىلىق تەمىنلەش سودىگەرلەر نۇقتىسى ئالتە. ئالتۇن ماركىلىق تەمىنلەش سودىگەرلىرى 93 يۈرۈش. كۈمۈش ماركىلىق تەمىنلەش سودىگەرلىرى 246 يۈرۈش، جۇڭگودا بىرىنچى دەرىجىلىك تەمىنلەش سودىگىرى 245 يۈرۈش، ئىشلەپچىقىرىش زاۋۇتلىرى 435، H&M شىركىتىنىڭ پۈتۈن يەر شارىدا ئىشلەپچىقىرىش زاۋۇتلىرىنىڭ 27 پىرسەنتىنى جۇڭگو ئىگىلەيدۇ. دېمەك، بۇ شىركەتنىڭ تاۋارلىرىنىڭ 27 پىرسەنتىنى جۇڭگو ئىشلەپچىقىرىدۇ. پىششىقلاپ ئىشلەش زاۋۇتلىرى ياكى يىپ ئېگىرىش يا بىر نېمە قىلىش دېگەندەكتە، نوختىلاش دېگەندەك. 311 يۈرۈش. پۈتۈن يەر شارى پىششىقلاپ ئىشلەش زاۋۇتلىرىنىڭ 28.7 پىرسەنتىنى ئىگىلەيدۇ. ئىككىنچى دەرىجىلىك تەمىنلەش سودىگەرلىرى 168. بۇ H&M شىركىتىنىڭ ئىككىنچى دەرىجىلىك تەمىنلەش سودىگەرلىرىنىڭ 47 پىرسەنتىنى ئىگىلەيدۇ. دېمەك، مۇشۇ ئىگىلەيدۇ، ئىگىلەيدۇلار جۇڭگودا مۇشۇ شىركەت بىلەن بىرلەشتۈرۈلۈپ، پىششىقلاپ ئىشلەپچىقىرىش ۋە مەھسۇلات ئىشلەپچىقىرىش. پىششىقلاپ ئىشلەش بۇ بىر تەرتىپ جەريانى. رەسمىي مەھسۇلات ئىشلەش بۇ بىر تەرتىپ جەريانى. مۇشۇلارنىڭ ھەممىسى ئاشۇ پىرسەنتلەر ھېسابىدا جۇڭگودا بولۇۋاتقان ئىش ياكى جۇڭگودا ئىشلەپچىقىرىلىۋاتقان مەھسۇلات. پاختا ئۇيغۇرىستاننىڭ پاختىسى. ئۇنى سېتىۋالغان شىركەت H&M شىركىتى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ داۋامىنى ئاڭلايسىز.